السلام عليكم. تكملة لكشارة بنجة. لكشارة بوريدا الفيديو بوريدا مع دوتا بسك تشيكر ما نوكرة لكشار 5 تيبلك تدابو تيبل 1 ID و name كلامي تويبو في فيديو إيدا دي رابطة تشيكين تنافرة سايت خول قالوي و دوتا بسا ما بارين كتشيكي بو رابطة از فايلك جدا تشيكم نوی كما db connect .php داخل ويب سايت ده مجالك ويب پیج تاین نایک بتنیه و هر گاوا که هم محتاج بوینه داتابیس ویت ما رابط هبیده و دلو از هر پیجه که دا لاینت کنکشن همیه چکم از وی فایل جدا ده چکم وقتی محتاج بوینه همون باشر ده استدعا وی فایل جدا کم کنکشنه ایک لاینه ده استدعا کینو ده شلمه درز بیده داخل db connect DB connect ده مچه واجهه نویده ده HTML هم یه جیبم مباشر ده PHP وگین بو هر داتابیس که مدوید کنکشن الگل چکین ما چه دوید سرور خوب زنین کچکه یوزر و پاسورد توی سروری و دگل داخل سروری دا چه دوید مگل اک داتابیس هم ناوه داتابیس جی یه مهم نبوده ما 4 اتریبیوت تاین سرور نیم یوزر نیم داتابیس نیم و پاسورد ده 4 واریبل چکم و وان هر 4 اتریبیوت ها 4 واریبل من چکرم اف هر 4 واریبل هر کنکشن اگه دوید حاليا سيرفر ما لوكال هوستا يوزر نيم وقتهم اكس ام بي بي تقدر نصب كران ديفولت يوزر نيمي روتا و ديفولت باسورد خالي يده المخالي داتابيس ما اف داتابيس ما تشيكري دينو فيديني ليكتشر 5 ابا هر 4 واریبلت ما چه واریبل که دی چکم کدی گلک محتاج بینه کنکشن دا دنوی که من لینک هر گوه که من وی بگه من وان و کنکشنه دی فرکا وی واریبلی گهمه equal connection line من اوه my SQLI connect اوه connection line من اوه ملاحظه که الفيري بري از بهما اتربيوت توه ما دو نوع connection تاين ما يهاي my SQL BI وما يهاي my SQLI connect my SQLI نيترا و صنايترا والقال HTML5 شي خوشترا استعمالوه في محاضرة ما يادي ويب ديفلوبمنت دي اعطي مودم اخر سر my SQLI بيتن و attributed MySQL فرقنش attributed MySQLI هجا هرگاه وکا ویب سایت MySQL ها تدست بکرن وید ویب سایت همی MySQLI بیده 4 اتریبیوت وارد گریتن پرس اوان هر 4 دیدمه تسلسل اوان یا مهمه اولی سرفره بشلینگی تیتن یوزر نیم سروری پاسورد سروری اف داتابیس من ویتن گل رابط بون اما کنکشن حتی نکه درسته از اف ستیتمنت اگه چکم هاکا کنکشن یا خلط بود ندرس بود ایرور کتت ده بمون اف مسیج در کرده و اف not is $link
يعني هكا از دولار لینک خلت یک داده چه بو ایکو connection error. اول لاین connection اوه صفحه خرده اوه ده خزن کم و هرگاه بکم محتاجه و connection بوین بس ده استدعا و صفحه کم سیف استدعا چوه ادفرده صفحه رئیسی ده یا index داخل PHP include نوه صفحه connection db dbconnect.php في لاینی برمجی ما رابط کرد گل في صفحه کامل هرگاه وکم محتاج کنکشن بوین بس ده في لاین برمجی چکن اینکلود کن و خلاص. حاليا صفحه ما درسته الفيري بما چه ندركت يعني يدرسه چه connection error بما ندركتن هكا ما في تأكيد هكا بكين كو يدرسه انا دي else هكا يجي چكم else equal db connected database connected بس تأكيد كين كو connection يدرسه database connected رابطه مع الجل database حاليا يدرسه ابي لايني ام محتاج نبينه مادام connection ما يدرسه المحاضرات شو يدا ام هادوينا insert create table ما table like checker و structure ما column name دانه و دقال داتا تايب اول فرد سر داتابیس بخوبو امشین برمجی هم چکن و عامتا داخل HTML دا امشین همی SQL statement ها استعمال کن وکی create, insert, select, delete, update, drop یا اولی کده دست بکن create table دست کنی کده چوه table اکی چکن برای برمجی از دولار ده variable اکی چکم نبیکم SQL statement خو همیه دید ورده خزن کن چکم create table ده نوه که ببدمه table خو table tbl 2 اول ده table که ده چکرن table 2 نوه برا قو صداد وید کولوم ابدمه کولوم اولی ده کمه id data type و integer not null چه نبیتن خالی بیتن دیگه من اوتو انکریمنت چی وکیه دیگه من چکری اوتو نوور هر کلوم اکی دفاری زدن کلوم دوه name اف کلومه تدویت بگه primary key دویتن ام جدا چکن نوه کلومی آیدیه والفيري قوسك ما ذاكر بود فيت بيتا كرتن فا semicolon connection ما هاي SQL statement يو هاي فيت ام ranking the variable اكي چكم data
equal the چه رنگین my SQL I query اف statement ده چه استعمال کردن بو رنگ کردن SQL statement ده دو variable بتن connection line مع اللينك هاي وتقال SQL statement مع SQL شكلي the if statement اگر چکم ده تاکید کن کد داتا ما تیبل ما create بو یا نه if is $data equal table created save ranking چینه database refresh کن مرحلة يكو هاي الكيفة table هاته create کرن اوه table 2 وكيل بيري ديار یه خالیه اشتا و structure وکی ما چه گیری SQL statement ده گهرم هر نفس تیبل یا به منو که create کری حاليا یه خالیه وكيل بيري ديار یه خالیه ID و name لچم پرکا SQL statement اکه data insert کن insert into table name tbl to values مع دو کلمتين کلمه اولی idیه و تو انکریمنت های خالیه کلمه دوه دونه به خود کم variable مسیج ما بهت گاردن save ranking data inserted refresh و هر جاره که از به refresh کم حاليا the data insert بیتن و هر connection که با هر تعامل که الجل database مع connection قلبي database فيتن SQL statement فيتن و ranking الفيري ما مباشر داتا داخل کرد ده تغییر که لکم بری PHP ده فرمه که بکم فرمه جمشین مباشر چکن یانجی بچینه insert HTML كاينه forum اول بره forum و هندي attribute اگه فرمه ما هاي هندي tools اگه داخل فرمه ما هاي اول بره یه لیست کریه مثلا ما هاي text email password url tell search number ابا همي داخل فرمه داتا نستعمل کرد فرمه یا شمیه مهمتر method هم كاينه post دبشين اف داتا یه وقتی از سابمیت بوتن کلیک کم بهتا پست کرن بهتا فرا کرن ده تکست اگه اینه input type text هر tools اگه ID و name فیتن ID اویده کمه name text
بوتون کشیده چکم submit button input type submit ID و name submit button الفيريد چه برمیگه the variable که چکم حاليا ما فورماك شكر كود نوفي داخل كاين شكل ما كل ما كتني هاي ودي بوتن كليكم او نوفي داخل داتابيس بيتن ما ميثود يا هاي post دي داتا تا post كرن او داتا تا post كرن از دولار post نوفي ما هاي name txt هر داتا یکش name txt اتهتا post کرن دت ویردا خزن بیتت name دا variable name دا بدل از مباشر نوی خدمه از دولار name استعمال کن الفيري از ده if statement اگه چکم if قوس توی دل کی ببید اول بره open و دیموهی که لاینه insert close if statement ما بود چه دیسا کمی کم submit بوتون کلیک کریا یا نه هرگاه کم submit بوتون کلیک کری یعنی من داتای داخل کری if is set is dollar request یا submit button وقتی submit button کلیک کم فرم دا request اک چیت request دا چه داتای پست که برایکا if statement از بس ساعت کمی کار request اک submit button چویا یا نه یعنی چه من button کلیک کریا یا نه یا از کمی اکم button کلیک کر بیتن اوی کدی بوم تنفیذ که دویت اف variable همی وکی یک بند variable ما اف نوه نیم و مثلا اکو از verb کم small وکی یک نینه تنفیذ نابیتن بو تأکید کرنه دبل کلیک سر نوی دی خط که بیتا برکه وکی ایکن آنه database ما درسته اف statement ما درسته name txt چه مشکلات بری دانینه submit بوتون ما درسته لاین هفته ملفر خلطیه که های لاین هفته دچینه کود خود سکنه لاین هفته که چه مشکلاتی ده هیا ده حله که بینه مثل مخلط نویسه بو نهاد بوار گرتن data inserted والفيري as refresh cam test 1 method post الفيري هم گشنه دیمایی که ویلک شارجی و ویدیوی حتی ویدیو بهتن ببینن بخیر